اڪثر اسان پنهنجن وڏڙن کان ٻڌو آهي ته سج گرهڻ ۽ چنڊ گرهڻ جا اثرات عورت تي لازمي ٿيندا آهن، جنهن سبب اميدواري عورت جي پيٽ ۾ موجود ٻار به ان جي لپيٽ ۾ اچي ويندو آهي ۽ اهڙا ڪافي واقعات اسان جي زندگي مان به گذريا آهن. ڪافي ٻارڙن کي اسان به ڏٺو آهي ته جن جون مائون چنڊ گرهڻ ۽ سج گرهڻ جو احتياط نه ڪنديون آهن ته ان جو اثر انهن ٻارڙن تي ضرور ڪرندو آهي. دنيا ۾ جتي جتي مسلمان عورتون اميد سان آهن انهن کي گهرجي ته جڏهن به سج گرهڻ يا چنڊ گرهڻ ٿئي ته ان وقت درود پاڪ ۽ ناد علي جو ورد لازمي ڪن ڇاڪاڻ ته ان سان توهان جي پيٽ ۾ موجود ٻار تي سج گرهڻ يا چنڊ گرهڻ جو اثر نه ٿيندو.